ڏکڻ ۾ وچ شهر مان چوري جي وڏي واردات پيش، موٽر سائيڪل سوار نامعلوم هٿياربندن هٿيارن جي زور تي دڪاندار حسن منگي کان ڦر، ڦورو ڪريانه جي دڪاندار کان 1,50,000 روڪ رقم ۽ آء فون ڦر ڪري فرار ٿي ويا، ڦر واقعي خلاف دڪاندار ايسوسيئيشن صدر جميل شيخ علي نواز سيال جي اڳواڻي ۾ ٿاڻي سامهون روڊ بلاڪ ڪري شڪارپور رتوديرو انڊس هاء وي تي روڊ بلاڪ ٿيڻ سبب گاڏيون بيهجي ويون، مسافر پريشان هئا، مظاهرين جي انتظاميا خلاف زوردار نعريبازي ڪئي. ان موقعي تي مظاهرين سرائي شعيب محمود سيال، حسن منگي، ذوالفقار منگي، جميل شيخ، زبير خروس، عالمگير سولنگي، سلمان سومرو ۽ ٽي موٽرسائيڪل سوار هٿياربندن هٿيارن جي زور تي يرغمال بڻائي ڦر ڪئي. پوليس چوري واپس ڪرائڻ جي مهلت گهري آهي، مظاهرين کان S S P Shikarpur Khalid Mustafa Korai کي نوٽيس وٺڻ جو مطالبو، ٻئي پاسي پوليس جو چوڻ آهي ته ڦر ٿيل سامان جلد واپس ڪرايو ويندو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.